ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن ئابدۇلكېرىم كۇچار، يەنى كېرەم قارى. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى كۇچار ناھىيەسىدىن. مېنىڭمۇ ئائىلەم بىلەن كۆرۈشەلمىگىلى 3 يىلدىن ئاشتى ھازىر. مېنىڭكى ئائىلەمدە مېنىڭكى چوڭ ئاكام، ئىككىنچى ئاكام ۋە مەندىن كىچىك بىر سىڭلىم بار. مېنىڭ ئىككىنچى ئاكامنى 5 يىللىق كېسىۋەتتى. بۇنىڭغا 3 يىل ئەتراپىدا بولدى ھازىر. مېنىڭكى كىچىك، مەندىن كىچىك سىڭلىم، يەنى ئىككىنچى ئاكام ھىمىت زىياد دەيمىز. بۇ ئۈرۈمچىدىكى تۈرمىدە. مېنى، مەندىن كىچىك ئىككى سىڭلىم نۇرنىسەم زىياد. بۇنى بىر ئاڭلىغان خەۋەرگە قارىغان ۋاقىتتىكى ئۆزىدە 5 يىل كېسىۋېتىپتۇ دەيدۇ. يەنە بىر گەپكە قارىغان ۋاقتىمىزدا 7 يىل دەيدۇ. يەنە بىرەيلەننىڭكى باشقا بىر گەپكە ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە باشقىلار 15 يىل دەيدۇ. ھەتتا ئاتىمىز بىر، ئانىمىز بىر بولغان بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى قانچە يىل كېسىۋاتقانلىقىنى ئۇقالمىدۇق ئەمدى. ئۇنىڭدىن چوڭ بىر ئاكام بار، يەنى ئەھەت زىياد دەيمىز. ئۆزى يالغۇز. مانا ئۇ نېمە ئىش قىلدى، ھاياتمۇ، ھايات ئەمەسمۇ؟ مانا بۇنىچۇ بىلمەيمىز. مانا مۇشۇنىڭغا ئوخشىغان، مۇشۇنداق مۇسىبەت ماڭىلا ئەمەس، مانا ئۇيغۇر خەلقىمىزنىڭكى ھەر بىرسىگە، يەنى ئاساسەن ھەر بىر ئائىلىگە بۇ بىر خىل بۇ زۇلۇم، بۇ مۇسىبەت مانا خىتاي زالىملىرى تەرىپىدىن كەلدى. ھەممىمىزگە ئورتاق كەلگەن بىر ئاپەت، ھەممىمىزگە ئورتاق كەلگەن بىر زۇلۇم، مۇسىبەت مانا بولغان بولغاندىكىن، بىز ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇشىمىز سۈپىتى بىلەن، مانا ئىمزا ئېتىش دېگەن بۇ ئىشلارغا ئاكتىپ قاتنىشىشىمىز، خىتاينىڭكى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىنسان قەلبىدىن چىققان بۇ زۇلۇمنىڭكى ئۆزىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز، ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتلەرنىڭكى قاناللىرى، مايىل ئادرېسلىرى، چوڭ گېزىت-ژۇرناللارغا بۇنى دەپ، شۇنىڭدەك سوتسىيال، مۇشۇ سوتسىيال تاراتقۇ، يەنى فېيسبۇك دېگەن بۇلارنى قوللىنىش ئارقىلىق بۇ خىتايلارنىڭكى قىلغان زۇلۇمنى ئەپتى بەشىرىسىنى ئېچىشىمىز كېرەك. بۇ ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى گەدىنىدىكى مەجبۇرىيەت. بۇنى قەتئىي قىلمىسا بولمايدۇ. بىزنىڭكى ئامالىمىز بار. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى دېيىشىمىز كېرەك، چۈشۈپ تۇرماسلىقىمىز كېرەك. مانا ئىمزا دەيدىغان ئىش بولغان بولسىمۇ، بۇنى قەتئىي تەۋرەنمەستىن، بۇنىڭغا قارىتا ئاللا ساۋاب بېرىدۇ. مېنىڭ ئۈستۈمدىكى مەجبۇرىيەت دېگەن مۇشۇ ئاڭغا، مۇشۇ پىكىرگە ئاساسەن، ھەر بىرىمىز ئىككىلىنىپ قالماي قەتئىي قىلىشىمىز كېرەك. بۇ ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ گەدىنىمىزگە جەزمەن ئۇ مەجبۇر ھەم مەسئۇل. ئەگەر بىز بۇ زۇلۇمنى بىلىپ تۇرۇپ، خەلققە دېمىسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە چوڭ بىر خاتالىققا ئۆتكەزگەن، چوڭ بىر خاتالىق ئۆتكەزگەن بولىمىز. زۇلۇمغا سۈكۈت قىلغان بولىمىز. رازىلىق بىلدۈرگەن بولىمىز. بۇ دىنىمىزدا ھەرگىز توغرا ئەمەس ۋە شۇنىڭدەك ئىنسانىيەتلەرنىڭ ھېچقانداق ئىنسانىيەت جەمئىيىتى بۇنى قوبۇل قىلمايدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «لا يۇھىببۇللاھۇل جەھرە بىسسۇئ ئىللا مەن زۇلىم» دېگەن ئايەت بار. مانا يامان ئىشنى ئوچۇق ئاشكارا ئۇ يەردە جار سېلىپ، ئۇ يەردە بۇ يەردە يېيىشنى ئاللا ياخشى كۆرمەيدۇ. لېكىن زۇلۇم قىلىنغان كىشى بولغان بولسا، شۇ زۇلۇمنىڭ ھەر قانداق ئەسكى، يامان، سەت ئاشۇنداق قىلىقى بولسىمۇ، بۇنىچۇ دېيىش كېرەك دەيدۇ ئاللا تائالا. بىز ھەم مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بىزنىڭكى مانا كىتابىمىز قۇرئانى كەرىمدە مۇشۇ ئەمر پەرماننى ئاللا تائالا دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر پائالىيەت بولىدىكەن، مانا گۇۋاھلىق بېرىش، ئىمزا قويۇش دېگەن مۇشۇنداق ئىشلار بولىدىكەن، ئىككىلەنمەستىن بىزگە ھېچقانداق زەرەر كەلمەيدۇ، ھېچقانداق بىر چىقىممۇ كەتمەيدۇ. قولىمىزدا تېلېفون بار، ئۆيىمىزدە كومپيۇتېرمۇ بار. شۇ ئارقىلىق ھەر بىرىمىز بۇنىچۇ قىلىشىمىز كېرەك. بۇنى دىنىي مەجبۇرىيىتىمىز، شۇنىڭدەك مىللىي ۋە ۋەتەنىي مەجبۇرىيىتىمىز، شۇنىڭدەك ئىنسانىي مەجبۇرىيىتىمىز دېگەن چۈشەنچىگە ئاساسەن بۇنى قىلىشىمىز كېرەك. ھەرگىز ئىككىلىنىپ قېلىشقا بولمايدۇ. ھەممىمىز ئورتاق مۇشۇ خىتايلارنىڭكى ئەتكەن، قىلغان مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىنى خەلقئارا ئالەمگە يېيىشقا ھەممىمىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ توغرا پىكىرگە مۇجەسسەملەشتۈرۈپ، مۇشۇ ھەرىكەت ئۈچۈن بىر ئاكتىپ ئاۋاز قوشىدىغان، ھەرىكەت قىلىدىغان كىشىلەرنىڭكى قاتارىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.